Donc, euh, donc on passe aux autres mastres, économie appliquée. C'est ça, monsieur m'a dit? Oui, Oui, Youssef, avec Monsieur Abdallah. d'accord. Euh, فاطمة ندوزو l'intervenant الآخر. Oui. Youssef, il a un problème de caméra. Seulement le son. On va utiliser le son d'accord. seulement. Oui. Donc, juste l'audio. C'est Oui. pas un problème. L'essentiel, c'est les informations. C'est pas Oui. le. Salam alaikum. Voilà. Salam alaikum. Le master économie appliquée. Salam alaikum. Donc nous avons invité monsieur Bourawan Badr, donc ex-président de l'association Non, des c'est Monsieur étudiants. Abdallah Omas. C'est Monsieur Donc c'est Abdallah. monsieur Omar Abdullah, lauréat de master dans économie appliquée, promotion 2017, et doctorant au sein de l'ERAS. Bonjour monsieur Abdullah. Salam alaikum. Alaikum salam. كنتمنى تكونوا بخير وعلى خير. الحمد لله. واش الصوت ديالي مسموع في البرودكاست؟ لا مسموع مزيان. الحمد لله، بارك الله فيكم. اولا وقبل كل شيء كنتمنى نقدم الشكر ديالي للاساتذه اللي وضعوا فينا الثقه ديالهم، ثم كنقدم الشكر ديالي لكم جميعا اللي نظمتوا هذا الويبينار على شيئين: اولهما التنظيم، وثانيهما على التكوين. انا واخا عندي دي نوسيون في الريزو سيستيم، ولكن ما كانش عندي واحد جو سوي با ابيتوي لهذا النوع ديال المسائل. ثم بعد ذلك كنشكركم على الدعوه ديالكم ليا في هذا الخير هذا، في هذه الظروف هذه ديال كورونا وديال لا كريس سانيتير. Merci monsieur pour l'acceptation. بارك الله فيكم. ثم بعد ذلك بغيت نهضر على المرجع ديالي في هذا التدخل اللي غيكون على تقديم واحد الوصف مبسط على ليكونومي ابليكي. المرجع ديالي هو كناش الوصف ديال هذا الماستر هذا اللي هو قدامي، ثم التجربه الشخصيه ديالو والاطلاع عن قرب على الوقائع وعلى المسائل الاداريه. غادي نهضر على واحد 10 حتى 12 نقطة اللي هما ساهلين وبساط. أولها هو لانتيتولي دو لا فيليير ايكونومي ابليكي، هي فيها ليكونومي فيها لابليكي. هذيك ليكونومي بمعنى أننا كندرسوا هذيك لا فالور ايكونوميك، لا برودكسيون ديالها، لي سود دي شوا، لي سود دو ليشونج اي دو لا كونسوماسيون، إلي في سور لو بيان إتر ديال لا فالور ايكونوميك. ثم ثانيها ابليكي. هذيك ابليكي مهم يعرفوها الطلبه، كتعني اونطامي دي زيتود ابليكي، سا فو دير تروفي دي سوليسيون او بروبليم دو لا في بوبليك. تفهمنا؟ ثم داكور. ثم هاد لا ديسيبلين ديال هاد لا فورماسيون ايكونومي ابليكي سميتها سيونس ايكونوميك، العلوم الاقتصاديه. لا سبيسياليتي هي ليكونومي. لوبجيكتيف ديال هاد لا فورماسيون فيها جوج اوبجيكتيف على حسب كناش الوصف ديال سميتها. فيها واحد لوبجيكتيف بيداغوجيك اللي هو دوني ان ايكونوميست ديبيتون، يعني اللي عنده لا ليسونس لي زوتي، يعني باغ لا ميثود بيداغوجيك دون لو دومين دو ليكونومي. يعني كنعطيوه الساده الاساتذه والمؤطرين كيعطيوه يعني الوسائل ديال البحث فاش من دومين، في الدومين ديال ليكونومي ماشي لا جيستيون. ثاني اوبجيكتيف ديال هاد لا فورماسيون ايكونومي ابليكي الي تانتيتولي ان اوبجيكتيف سيونتيفيك اللي هو اشنو؟ اللي هو لا برودكسيون دون تيز دو دكتوراه اون ايكونومي ابليكي. يا ولكن هاد لوبجيكتيف الثاني اللي هو لا برودكسيون دون تيز دو دكتوراه اون ايكونومي ابليكي لا يعني باي حال من الاحوال ان الطالب في ليكونومي ابليكي مثلا محروم من انه يخرج من السيكل ديال لا فورماسيون يمشي للسيكل بروفيسيونيل. بالنسبه للنقطه الاخرى هي لي كومبيتونس اكيغير، يعني الدري الطالب الى دخل هذا سميتو الى عنده لا شونس يدخل ليها لهاد لا فورماسيون اللي سميتها ايكونومي ابليكي، اشنو غادي يدي معاه؟ شنو هما لي كومبيتونس؟ هما 5 على حسب كناش الوصف دائما. فيها ميتريزي لي كونسيبت،
لي كونسيبت ديال ليكونومي ابليكي اللي هما دي كونسيبت كلي وباينين وواضحين ومحدودين. ثم ثانيا لا ميتريز دي ميثود، يعني ان الطالب ملي كيتخرج من الماستر ديال ليكونومي ابليكي كيعرف في لا ريشيرش ديالو اللي هي لا ميسيون ديالو الرئيسيه. لان كما قلت لكم ملي الطالب مثلا كيخرج من لا ليسونس كيشد لا ليسونس اللي كيبقى ليه هو لو ستاتي ديالو اون طون كو شيرشور. اذا الدري هذا او الطالب هذا il doit maîtriser لي ميثود ديال ليكونومي وكتعطيها ليه هاد لا ديسيبلين ولا لا فيليير ديال ليكونومي ابليكي. ثالث كومبيتونس هي سو بريباري بور لو دكتوراه، هذاك لونفيرونمون كامل ديال الدكتوراه شكون اللي كيأهل الطالب اللي هو خارج من لا ليسونس باش يدخل ليه هو الماستر. ثم رابع كومبيتونس هو لي كومبيتونس تيوريك اون ايكونومي، هنا التخصص، واصر على التخصص لانه il ne faut jamais mêler la gestion à l'économie، راه ليكونومي عندها لي كومبيتونس ديالها خاصين. خامسا كابيتاليزي دي كومبيتونس تيوريك اون ايكونومي، هاد لي كومبيتونس نظريه خاص يكملوها. خامسا دي كومبيتونس اللي هي تطبيقيه، الى رجعنا للسميه ديال التخصص ايكونومي ابليكي. ثم ندوز النقطه الاخرى هي لي ديبوشي دو لا فورماسيون. كناش الوصف كيقول لنا بان كاين جوج ديال الحوايج، كاين لي كادر دو هوت نيفو يعني الاطر العليا للدوله و لو تيريتوار سورتو لو تيريتوار سو تماسا كي اون بوزوان. الطالب ملي كياخذ الماستر ايكونومي ابليكي كيكون اطار بحكم التخرج ديالو، بحكم التكوين ديالو التخصص ديالو. كيخدم مثلا في وزاره الماليه ولا في الديوان اللي هما من احسن بالنسبه لي انا من احسن لي بوست اللي كيعطيو دي صالير مزيانين ومريحين. كيتجاوز ربما الدخل فيها ل 10000 درهم في الشهر. ثم دوزيام ديبوشي دو لا فورماسيون ايكونومي ابليكي هو فوندي اون كارير دو ريشيرش. ماشيش الطالب ملي كياخذ معاه ماستر ايكونومي ابليكي راه كياخذ معاه اون كارير ا ديفلوبي ا كومبليتي باغ ان دكتوراه. ثم النقطه الاخرى هما لي ديبلوم روكي. لي ديبلوم روكي كاين فيه ربعه ديال الحوايج. كاين لا ليسونس، لا كاين ثلاثه د الحوايج هي لا ليسونس اون سيونس ايكونوميك، ها هي الاولى الاجازه في العلوم الاقتصاديه. الثانيه هي الاجازه في العلوم الاقتصاديه وعلوم التسيير يعني اون سيونس ايكونوميك جيستيون. ثالث حاجه هي ان ديبلوم ريكوني ايكيفالون، كل اجازه معترف بانها عندها نفس القيمه ديال الاجازه في العلوم الاقتصاديه او عندها قيمه توازي اجازه في العلوم الاقتصاديه او والتسيير. ننتقل لنقطه اخرى هي لا بروسيدور دو سيليكسيون في هذا الماستر ديالنا اللي سميتو ايكونومي ابليكي. اولها ليتيد دو دوسي، ان الطالب ملي كيحط الدوسي ديالو يتم دراسته ورقه بورقه ومعلومه بمعلومه. هذا الشيء يحيلنا على اون غري ديفالواسيون، واحد الجدول ديال التنقيط اللي على حسب اللجنه حطات فيه المعاملات ديالها وشنو كيفاش نقطات وشنو اختارت وشنو لاش محتاجه. في هذا المستوى ولا في هذه النقطه خاصني نذكر بان الكذب لي مونسونج في هذوك الوراق ولا التدليسه ولا سميتها راه كتكون ايغور فاتال. ثم ثانيا لو تيست اكري، ان الدراري في الغالب كيدوزوا ان كيو سي ام. انا ما عقلتش بانه كان لا ديسيرتاسيون في طيله المشوار ديالي، ما عمرني شفت لا ديسيرتاسيون. اللي شفت هو لي كيو سي ام شويه طوال 80 سؤال الى كنت كتذكر مزيان، وهما زعما في المتناول. ثالثا بالنسبه لونتروتيان كيدوزوا الطالب ملي كينجح في ليكري و يعني العنصر الاساسي ديال النجاح في لونتروتيان هو النضج ديال التعبير وديال المنطق ديال المنطق قدام اللجنه. رابعا وسائل اخرى اللي هما ils ne sont pas interdits pour le comité de sélection باش يعتمدها. يعني
انه يقدر لو كوميتي دو سيليكسيون يلتجئ لوسائل اخرى ما كناش معتادينها، وهذاك يعني اختيار ديالهم وعلى حسب الحاجيات ديالهم. استاذ واش باقي الصوت ديالي مسموع؟ هي مازال كنسمعوك سي عبد الله، تفضل غير كمل. بارك الله فيك. ندوز لنقطة أخرى، هو بالنسبة ليفيكتيف اللي كياخذوا من خلال الوقائع، ومن خلال حتى واحد لا نوت كاينه في لو ديسكريبتيف دو سيت فورماسيون، انه العدد اللي كياخذوا في لي كونكور راه هو 30 31 32 28 29. المهم 30 هو العدد اللي كياخذوا في هذاك الكونكور في الاخر. كيعطيو لا الشونس لبزاف ديال الناس، وكاين واحد المراسله حقا وزاريه كتقول لهم مينيموم باش ياخذوه، ولكن راه 30 هما اللي كيشيطوا في الاخر اللي كيكون عندهم لاكسي لا فورماسيون. ثم خصنا نعرفوا بان هاد الماستر هذا ديال ليكونومي ابليكي في جامعه ابن زهر في كليه العلوم الاقتصاديه والاجتماعيه، فهو مهيكل، عنده ان كوردوناتور اللي هو استاذ الرشيد الحسين. ثم هو مهيكل كذلك لانه يوجد داخل حاضنه اللي هو لابوراتوار ليراز. هذا لابوراتوار ليراز هو لابوراتوار دي زيتود دي ريشيرش ابليكي اون سيونس ايكونوميك، وهو مؤخرا يعج بالحركه والنشاط. يعني واحد المجموعه هائله تتجاوز تقريبا 300 اكتيفيتي كاينه دابا بروغراميه، وكاينه في السيت ديال ليراز اللي هو liraz.wiz.c.ma. يعني واحد لابوراتوار اللي هو خدام تبارك الله. لسوء الحظ كانت هاد كورونا هي اللي وقفت لنا الاكتيفيتي ديالنا، ولكن راه من غير هاد الاجواء ديال كريز سانيتير راه تبارك الله راه الناس خدامين مزيان، وجميع الطلبه تقريبا خدامين مانيفيك، زعما واحد الجو ديال النشاط وديال العطاء. من غير هاد اللابوراتوار ديال liraz.wiz.c يعني l'environnement de la recherche il est structuré aussi par une association، هي l'association سوزيت اللي عندها حتى هي السيت ديالها سميتو سوزيت.ima CESIT.ima. غادي نعطيكم هاد لي نوت كاملهم في الاخر ان شاء الله، ما تحتاجوش تعذبوا معاهم راسكم. السونتر هاد سوزيت شنو هي السونتر ديتود اي دو ريشيرش ابليكي. وكاين جمعيه بعدا اساسيه اللي كتمثل الطلبه ديال هذا الماستر هذا، وحتى ديال لي ماستر الاخرين راه خدامه وعندها لي زاكتيفيتي ديالها وعندها الكوميتي ديالها، كل شيء خدام ولله الحمد. خاص غير هاد كورونا يمشي علينا بحاله ان شاء الله قريب ان شاء الله داس عبد الله. ثم لا ستركتور تكنيكمون بارلون، لا ستركتور ديال هاد لا فورماسيون ايكونومي ابليكي بحال لا ماجوريتي ديال لي ماستر الاخرين فيها عامين، كل عام فيه جوج ديال لي سيمستر، كل سيمستر فيه 6 ديال لي موديول اللي كيعطينا نظريا 24 موديول. ولكن في لو ديسكريبتيف لو ميموار فينال ديال لا فان دو لا فورماسيون il représente les 6 derniers modules, ce qui fait que sur un relevé de notes, on va trouver que 19 modules. لأن يعني البحث هو كيساوي دوك 6 ديال كيتسمى على دوك 6 الاخرين لي موديول الاخرانيين ديال لو 4 سيمستر. ثم كاين واحد لا ليست ديال السميات ديال هذا الموديول، نقدر ناخذ لكم كيلكو زيكزامبل. مثلا كاين في الموديول مثلا الاولاني كاين لا ميكرو ايكونومي، بعد منها ليكونوميتري، لا تيوري دو لا فيرم، ايكونومي اوربين، ايكونومي اندستريال، اناليز دي دوني، كونجونكتور اي بوليتيك ايكونوميك، لا ماكرو ايكونومي، la communication et développement personnel, théorie de l'IDE, théorie du jeu et de la décision, économie régionale, économie monétaire et bancaire, économie de l'environnement, finance internationale, commerce international, puis finalement méthodologie de recherche. هاد لا ليست كاين عندي نحطها لكم حتى هي في لاباج ديال الفيسبوك اللي بغى يكونسلتيها باغ لا سويت. و هاد التكوين هاد لا ستركتور دونسينيومون اللي قلتها دابا كتعتمد يعني لي غاسين ديالها كاينين في الفوندامونتال، كاينين في لا ميكرو ايكونومي، لا ماكرو ايكونومي فوندامونتال. يعني الناس
اللي كملوا لا فورماسيون ديالهم وراجعوها كاملها في الفوندامونتال، راه كيكون عندهم واحد لا شونس، واحد لا سيرتيتود ينجح. الا كمل ديك الاعداد، لا بريباراسيون، الا كملها بمعنى كملها يعني راجع جميع الموديولات ديالو، راه كيكون عنده واحد تقريبا ثقه بانه غيدوز يعني للشفوي. وفي الشفوي كاين متغيرات خارجيه، يعني متغيرات ما يقدر الواحد يتحكم فيها، يقدر ما يتحكم فيها، على حسب لا بسيكولوجي ديالو، على حسب لا بيرسوناليتي ديالو والتاريخ ديالو والتجربه ديالو. ندوز للنقطه الاخرى اللي هي دي كونساي بور بلوس دو شانس بور لاكسي على فورماسيون ماستر ايكونومي ابليكي. انا عندي ثلاثه ديال حقيقه ثلاثه ديال لي غومارك، جوج منهم اللي هما ثلاثه ديال اربعه ديال لي كونساي. ثلاثه منهم راه اوبجيكتيف، والاخرانيه غادي نقولها لكم يعني من قلبي، شي حاجه اللي ما غاديش تلقاوها في شي بلاصه اخرى، ربما شي حاجه اللي انا جولي تيستي وخدمات مزيان. أول هذه النصائح هي l'auto évaluation pour mieux se connaître et produire de son bilan de compétences, car l'excellence c'est l'excellence qui donne la chance. اشنو هي هاد لوطو ايفالواسيون؟ هو الواحد قبل ما يستثمر مثلا في واحد لو دومين داكتيفيتي استراتيجيك ديالو الشخصي، ماشي ديال لونتربريز ديالو شخصيا، هو خاصو يعرف شكون هو ودو كوا il dispose، اشنو عنده، يعني اشنو عنده في الراس ديالو، يعني في المخ ديالو، في الشخصيه ديالو، المكونات ديالو سميتها دو كوا il dispose، شنو هما يعني لي زيليمون فيزيك بسيكولوجيك اللي كيشكلوا الشخصيه ديالو واللي كيشكلوا القوه ديالو باش يعرف اش من دومين فاش غيستثمر. الا ما كانوش عندي دي كومبيتونس في ليكونومي ومشيت ندير ليكونومي، راه كنتحمل واحد ديكو دوبورتونيتي اللي هو ناتجه، يعني كلفه زائده، يعني ناتجه عن الخيار الغير الصائب يعني. ثم النصيحه الثانيه هو فينير لا بريباراسيون دي كور دي فوندامونتال. هذه معاوده فايس قلتها، هي انه الطالب مثلا ملي كيبغي يمشي يدوز الكونكور ديال ليكونومي ابليكي، خاصو يحط لي غولوفي ديالو، لي غولوفي دو نوت ديالو ديال الفوندامونتال، يشوف اشنو هما العناصر، يعني لي زيليمون دو موديول، لي موديول ديال الفوندامونتال ديالو اش عنده في دوك لي غولوفي دو نوت، وما ينسى شي واحد يمشي كل حاجه يدير لها لي سانتيز ديالها ويراجعها ويدير التمارين ديالها ويراجع الحلول ديالها. العام لان هذه التجربه ديالي معكم في هذه الايام التوجيهيه، المره الفايته قلت لكم على شي كتوبه في الخزانه ديال الكليه، لسوء الحظ كاين الظروف ديال كورونا، ولكن غادي نعاود نذكر بهم. مثلا الكتاب ديال او 27 او 27 اللي الكوط ديالو او 27 في الخزانه ديال الكليه ديال عبد الدايم، راه كاين حتى في المكتبات. راه هذاك الكتاب راه مهم جدا ان الطالب يكمله، ما يخلي فيه حتى شي صفحه في التمارين ديالو ولا. ثم الكتاب ديال ستاتيستيك اللي الرمز ديالو اس 58 اس 58 اللي كاين في الخزانه ديالو، كاين حتى في المكتبات ديال السرجعه اللي هو ستاتيستيك ديسكريبتيف، راه فيه العناصر الاساسيه ديال لي ستاتيستيك ديسكريبتيف اللي كيتعطاو. اذا عندنا الكتاب ديال عبد الدايمي، وعندنا الكتاب ديال ستاتيستيك ديسكريبتيف ديال الاستاذ رجعه، وكاين واحد الكتاب ديال لي بروبابيليتي حتى هو ديال الاستاذ كاكو اللي هو الرمز ديالو في الخزانه ديال الكليه ديالنا اس 45، واخا هو قليل تقدر تلقاوه على برا. هاد الكتوبات الثلاثه راه ما كاينش البديل عليهم، راه ضروري الطالب انه يكملهم، ولا على الاقل يحاول لي نوسيون اللي فيها يدوز على لا ماجوريتي ديالها، واللي نسيتي فيها اللي تغاضيتي عليه راه كيطيح عليك في الاخر، كتلقى بانه هو اللي مطلوب منك تعرفه وما عرفتيه وما رجعتيه. هادشي كيوقع بزاف. دونك بالنسبه للنصيحه الثالثه ليا الساده والاخوان الطلبه الاعزاء اللي غادي يدوزوا هذا الماستر ايكونومي ابليكي، هو خاصهم في لا كومونيكاسيون ديالهم وفي ليكوت ديالهم الفو ايكوتي، خص بنادم يتصنت مزيان، وربما كاع يشد ملي كيهضر اللي قدامه، ملي كيهضروا معاه الناس يبقى يشد بيدو ودنيه ويجبدهم باش يعرف بانه راه كيتصنت مزيان لذاك الناس اللي كيهضروا معاه، ويعرف اشنو قال بالضبط. il doit par la suite reformuler ce qu'il entend، خاصو يعاود يدير اعاده الصياغه لذاك الشيء اللي سمع، اعاده الصياغه، عاد غادي يجاوب. اذا كاين ثلاثه المراحل.
كاين الاستماع اللي هو ليكوت اكتيف، كاين لا غوفورميلاسيون يعني بنادم يعاود الصياغه. راه فاش كدير اعاده الصياغه راه واخا كتغلط فيها كتطلع لك افونتاج. شتي واخا كدير الغلط ملي كدير اعاده الصياغه راه كتطلع لك قوه، ما كتطلعش لك ضعف واخا كتغلط. ثم المرحله الثالثه في هذا المسلسل ديال التواصلي هو الجواب، يعني بنادم يعبر بكل وضوح وشفافيه، ما يكذب وما يدعي. il ne faut pas prétendre, il faut يعني défendre, il faut argumenter, il ne faut pas prétendre. بلوس هاد النصيحه اللي غنعطيها لكم من قلبي، هو يعني تجربه شخصيه، هو ان الواحد وقت ما يعني كيحافظ على الصلاه ديالو مثلا في الوقت ديالها وكذا وكذا ولي جا انغريديان ديالها، راه كتنجح ليه المسائل ديالو. لان ديك الصلاه راه واخا يعني واخا تفشل كاع في ذاك الماستر ولا، لان راه الماستر خصكم تعرفوا يا اخواني واخواتي ان الماستر راه ماشي نهايه الدنيا، هو هدفيه. ولكن راه القيمه اللي غيعطيها لك لاكسي او ماستر راه يستمد قيمته هو ايضا مما يعطي قيمه لحياتك اصلا. يعني عليك ان تسال نفسك ما الذي يعطي اصلا القيمه لحياتك، ثم بعد ذلك تستمد منه ما يعطي قيمه لدخولك او ولوجك الى تكوين الماستر اون ايكونومي ابليكي على حساب التخصص ديالو والاطلاع ديالي. كنظن بانني بهذه النقطه هذه كملت المداخله ديالي في تقديم وصف سريع ومبسط على هذا التكوين اللي سميتو ايكونومي ابليكي اللي لو كوردوناتور ديالو السي راشدي، اللي كنشكروه بزاف وعلى الثقه ديالو وعلى العمل ديالو المتواصل. بارك الله فيكم. الا كان شي اسئله ولا سميتها انا مستعد. شكرا السي عبد الله شكرا لكم. وماست دونك دكتورون سان دو ليراز. كاين واحد لا كيسيون سي عبد الله. مرحبا. نعم كتسمعوني مزيان؟ نعم. دونك كاين واحد لا كيسيون دون ايتيديونت، اسكو هاد الماستر هذا كيديروا غير الناس ديال ليكونومي حيت بليس؟ طبعا فهمت. La question, il est de cette façon. Est-ce que l'économie appliquée est dédiée للناس ديال l'économie ولا la واحد gestion؟ خاصو يدير une spécialité. Est-ce que واش غادي يدير la gestion ولا l'économie؟ D'accord, la réponse est comme suite. Selon mon expérience والاطلاع ديالي كذلك ما عمرها كانت لا ديسكريميناسيون، ما عمر كانت لا ديسكريميناسيون على الناس ديال لا جيستيون. ولكن في غضون العامين الاخرانيين كان واحد الحوار داخلي على انه خاص الناس ديال ليكونومي بوحدهم اللي خاصهم يديروا هذا الماستر ديكونومي ابليكي. ولكن الى حدود الساعه ليست هناك يعني اقصاء الناس ديال لا جيستيون. غير كان الناس ديال لا جيستيون واخا انا طالب ديال لا جيستيون ودزت في دوك الايامات اللي هما مزيانين ليا بزاف. الناس ديال لا جيستيون خصهم يطرحوا السؤال واش ليكسيلونس واش عندهم واش يقدروا يحققوا ليكسيلونس في الكونكور ايكري مع الناس ديال ليكونومي. يعني خصهم يطرحوا السؤال على انفسهم واش اسكيل الميتريز يعني la matière de l'économie plus ou égal comme يعني d'autant que ce qu'ils font les étudiants de l'économie في الفوندامونتال. يعني خاص الناس ديال لا جيستيون يسولوا راسهم واش كايميتريزيو هاد المواد ديال ليكونومي بحال الناس ديال اللي متخصصين اصلا في ليكونومي. اما لا ديسكريميناسيون راه ما كايناش. يعني اللي عنده كما قلت لكم فسميتها في لو ديسكريبتيف، اللي عنده لا ليسونس سوا في ليكونومي سوا في ليكونومي اي جيستيون راه كايدوز الماستر ديال ليكونومي ابليكي. غير خاص الناس ديال لا جيستيون اي نوتر فوا يراجعوا مزيان ليكونومي باش ما يفوتوهمش الناس ديال ليكونومي فسميتو في التكوين ديالهم. يعني الواحد يراعي ليكسيلونس.
لي دونك زوتور. دونك صحاب. نعم. دونك السي عبد الله، دونك ممكن انهم صحاب لا جيستيون ندفعوا ليكونومي، ولكن خاصهم يميتريزيو دوك لي موديل، حيت كاينين دي موديل اللي ما كيقراوهمش بحال ليكونوميتري. نعم. كاينين دوك. نعم تماما. فوالا. دونك خاصناش السي كما عبد قلت الله لك. كان نعم. تفضل السي عبد الله، تفضل السي عبد الله. كما قلت لك استاذ، خاص الواحد ملي سميتها يقارن، يشوف الناس ديال ليكونومي في الفوندامونتال اش كيقراو، ما ينسى حتى شي موديل بريباري كامل هذوك لي موديل، يقارن ليكونوميتر، راه كيقراو ليكونوميتري شي حاجه بسيطه. يعني الواحد خاصو يميتريزي لي ستاتيستيك ديسكريبتيف، لي ستاتيستيك ماتيماتيك، لي بروبابيليتي، هادو ما يحيد لهم ليه الطريق. ضروري لي زيتيديون اللي غيدوزو ليكونومي ابليكي يميتريزيو لي كونسيبت اللي كاينين هنايا، ويدوزو التمارين اللي كاينين هنايا مع الحلول ديالها كاملهم. يعني ان شاء الله بالنسبه كما كيقول هذا السؤال اللي كاين قدامي، لي زوتور دي ليفر، كاين محمد عبد الدايمي ديال مراكش، الله يمكن ديال مراكش، وكاين الاستاذ رجعه ديال يمكن لو ان سي جي، وكاكو في اس 45. هادشي اللي كنتذكر ليه هو اساسي، يعني ستاتيستيك ديسكريبتيف، ستاتيستيك بروبابيليست، وليكونومي ماكرو اي ميكرو ديال او 27 ديال عبد الدين. ياه لي ماتيغ ا بريباري كما كتقول دنيا اس. لي ماتيغ ا بريباري، خدي لي غولوفي دو نوت ديال الفوندامونتال، جميع لي ماتيغ تمايا اللي كاينين تمايا خاص تبريباريهم. الا كملتي هذوك لي ماتيغ لا بريباراسيون ديالهم، وخصوصا لا ماكرو ايكونومي، لا ميكرو ايكونومي، لي ستاتيستيك ديسكريبتيف، لي بروبابيليتي، لي ستاتيستيك ماتيماتيك، راك ابيليتي، راك غدوز بخير وعلى خير. الا ما كملتي شي حاجه، عرف بان هذيك الحاجه هي اللي غطيح في الكونكور. نعم. بغينا السي عبد الله قال لك شنو هما لي ماستر كي راسومبل، كيل سون لي ماستر كي راسومبل سو ماستر دون لي زوتر يونيفرسيتي. زعما لي ماستر اللي متقاربين ما بين هاد الماستر هذا كيشبهوا لي. كاين اللي طلعت عليه انا في الانترنت، هذا هو لا كيستيون حسب الاطلاع ديالي في الانترنت. قلال يعني قلال لي ماستر اللي كيشبهوا ليكونومي ابليكي. يعني ملي كنقول واحد الماستر اخر كيشبه ليكونومي ابليكي، ما كيحافظ، ضروري انه يفقد الشموليه ديالو. يعني الا كان خصنا نسولو، يعني السؤال اللي هو بيرتينون، لا كيستيون بيرتينونت، هو اشنو هو العنصر الاساسي الذي يصف هذا التخصص هذا ليكونومي ابليكي؟ هو لا فورم جينيريك ديالو. راه واحد الماستر اخر اللي كيشبه ليه، راه ضروري انه كيفقد واحد العنصر اساسي ديال اللي كيوصف او اللي كيشكل الوصف ديال ليكونومي ابليكي. ليكونومي ابليكي راه واحد لا فورماسيون ان بو جينيريك. مثلا يكون هذيك سميتها ديال الفينونس كذا كذا كذا، فينونس التيرناتيف، راه كتشبه ليكونومي ابليكي، ولكن راه فقدات يعني لا فورم جينيريك ديالها. كاين مثلا الماستر قريتو في الانترنت، شي ماستر في شي بلاصه، الماستر ديال ليكونوميتري، ماستر اون ايكونوميتري، راه فقد الشموليه باش كيتميز بها ليكونومي ابليكي. راه ليكونومي ابليكي واحد لا فورماسيون اللي هي ان بو جينيريك وخفيفه وظريفه. راه هذا العنصر هذا ديال الشموليه والخفه والظرافات، راه ملي كننتقلوا لواحد الماستر اخر واخا كيشبه ليكونومي ابليكي، راه كيفقد سميتها، كيفقدها، ما كيبقاش سميتها، كيكون متخصص. ميرسي سي عبد الله. واحد لا كيستيون اخرى سي عبد الله بور لي ديبوشي ديال هذا الماستر، شنو الافاق ان شاء الله بالنسبه للدبلومي؟ خصنا نرجعوا غير لهذيك سميتها ديال سميتو ديال لي ديبوشي اللي قلت لكم. لي ديبوشي دو لا فورماسيون، اولا راه الماستر كيعطي الاطر العليا ديال الدوله، الشيل 11 يعني خاصو غير يدوز الوظيفه العموميه. راه كاين بعض الوزارات كما قلت لكم
بحال سميتها لي دوان، بحال لو مينيستير دي فينونس، راه تبارك الله عندهم الصالير امبيكابل. وبالاضافه للعمل ديالهم في دوك وخصوصا في وزاره الماليه، علاش كنهضر دابا، بالاضافه الى يعني الى الوظيفه ديالو ولا لا بروفيسيون اللي كيديرها، فهو كيدير ثاني لا فورماسيون دي نوتر كارير باش يولي اكسبير par la formation sur le tas, par يعني son sa propre expérience. Une fois كيدخل المينيستير دي فينونس، راه بعد واحد 10 سنين ولا واحد 5 سنين راه كيولي اكسبير، كيخرج كيدير البيرو ديالو ما شاء الله. ثم بالنسبه الحاجه الاخرى من غير هذا اطار عالي، هو لا كارير ديال لا غوشيرش. البنادم فاش كياخذ معاه سميتو الماستر ديال ليكونومي ابليكي، راه كيكون مؤهل يسجل في الدكتوراه ديال سميتو ديال ليكونومي، ويخدم في لي لابو ويدير سميتو ديالو ويدير الدكتوراه ديالو باش يولي استاذ جامعي. بالاضافه الى كل يعني كل المهن التي تخولها الاجازه ويخولها الماستر، كالعمل مثلا في لي سونتر ريجيونو دانفستيسمون مثلا، ولا وكلها تدخل في اطار اطر عليا ديال الدوله الشيء 11 مع لي زافونتاج ديالها وسميتو ديالها. اذا كاين جوج ديال لي ديبوشي، كاين اطار عالي، تكوين اطار عالي، وكاين باحث الدكتوراه، طالب باحث في الدكتوراه. نعم، جوج ديال الحوايج اساسيين. والبريفي راه كيطلبهم، ليكونومي ابليكي راه مطلوب، راه اون فان دو كونط راه بحالو بحال لا جيستيون كيتلقاو في لو مارشي دو ترافاي. كاين بعض الوظائف اللي هي الوظائف العموميه، راه تعين يعني تخصص ماذا تريده في يعني في الماستر، واش بغات الماستر ديال لا جيستيون ولا بغات الماستر ديال ليكونومي ابليكي. لو سيت اللي مشى للسيت ديال لو مينيستير دو فينونس راه كيتلقى جوج مفارقين. كاين ليكون ديال ليكونومي ابليكي بوحدهم كيتسمى ليكونوميتري، وكاين ديال لا جيستيون والمسائل الاخرى بوحدهم. يعني راه مطلوب في حد ذاته، ماشي زعما غير مدخل راسو بين لي ماستر الاخرين، لا، راه عنده طلب خاص. كاين il y a des organisations qui insistent sur l'économie appliquée. Merci, c'est Monsieur Omast Abdullah. Donc, Youssef. je vous rappelle donc tous les étudiants, tous les téléspectateurs. Barakallahu Oui, fikum. oui, Allah Madame. yajzikum. J'ai une question concernant est-ce que Vous avez d'autres les personnes qui ont Vous avez d'autres une licence en gestion peuvent intégrer le master économie appliquée? نعم، أجبنا على هذا السؤال. Il n'y a pas de discrimination contre les étudiants de la gestion jusqu'à maintenant, même si pendant ces 2 dernières années, j'ai entendu du rumeur comme quoi il ne doit taxer au master économie appliquée que les étudiants issus de la licence fondamentale économie. D'accord, merci monsieur. De rien, vous êtes les bienvenus. Merci monsieur Omast. Barakallahu fikum. Allah C'est yajzikum vraiment un bikhair. honneur de vous écouter, monsieur. Donc, je vous remercie encore une fois donc d'avoir accepté toutes les informations. Merci. ملاحظة أخيرة. Donc, on passe donc. ملاحظة أخيرة هي أن جميع النقط التي أشرت عليها كاين في لاباج ديالي الفيسبوك، تقدروا تنقلوها، فوزافي تو دروا تنقلوها وتحطوها في سميتو ديالكم ولا تعطوها لمن طلبها. جميع النقط التي يعني تدخلت بها كاين في لاباج ديالي. والله يجزيكم بخير والله يعاونكم. Merci monsieur. Merci monsieur. Voilà, Merci Youssef. monsieur, ça fait grand plaisir et je vous remercie encore une fois. Merci. Donc on passe donc à monsieur donc c'est ça, président de l'association des étudiants de l'université Ibn Zor. Donc Badr.
ما عرفتش كتسمعوني دابا ولا لا. Donc, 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 la première question, donc chaque fois qu'on parle, donc oui, on vous entend bien. مزيان très bien. Oui oui ماشي دابا. Oui, quand tu m'as bien, c'est bas. Oui très bien. Donc je passe à la description du master économique appliqué, c'est ça? Je vous remercie d'abord, je vous remercie monsieur Adr De rien, plaisir. pour pouvoir accepter. Oui, monsieur. Oui, on commence. Donc بسم الله الرحمن الرحيم والصلاة والسلام على مولانا رسول الله وعلى آله وصحبه ومن والاه. دونك جو كروا كو انا غندير نحاول ندير واحد لا بريزونطاسيون تقريبا تكون شويه مختصره على ليكونومي ابليكي، مي جو كروا كو لو بروميير انترفونون تقريبا راه قال كاع لي زيليمون اللي غادي نعاود نقولهم انا ولا نعاودهم بطريقه مختصره. دونك ماستر ايكونومي ابليكي سي ان ماستر دو ريشيرش، الكورديناتور ديالو مسيو رشيد الحسين. هذا الماستر هذا il est affilié au laboratoire LERAS, laboratoire d'études et recherches appliquées en sciences économiques à la faculté des sciences économiques, sciences juridiques économiques et sociales d'Agadir. Donc هذا الماستر هذا هو parmi les anciens masters في لافاك ديال أكادير. parmi les anciens masters كنقصدوا به إن لم يكن هو جو كرو لو بروميي ماستر كاع في لافاكولتي ديال أكادير تقريبا، راه دوبوي 2007 هو فاش تكري هذا الماستر هذا. تقريبا لا بروموسيون دابا ديال العام الجاي ان شاء الله غتكون هي لا 14 بروموسيون. حنا بالنسبه لينا 2019 لا بروموسيون نيميرو 11. دونك انا في لا بريزونطاسيون ديال هذا الماستر هذا غادي نهضر على 4 اكس تقريبا باش تقسم هذه البريزونطاسيون هذه. ما عرفتش كتسمعني مازال استاذ ولا لا؟ تي مونطون مسيو لو موديراتور ياك؟ سي عبد الله وي دونك جيسي غادي نحاول نكمل مع ما كنسمعش الصوت ديالك مزيان. دونك بالنسبه لهذا الماستر هذا لي زاكس 4 اكس باش نبريزونتي هذا الماستر. اول حاجه كومون انتيغري سون ماستر، كيفاش ندير باش ندخل انا لهذا الماستر هذا، نتقبل في هذا الماستر، شنو هما المراحل اللي كنمر باش كنتقبل حتى كنولي ايتيديون في هذا الماستر هذا. الحاجه الثانيه هي شنو هو لو بروغرام اللي كنقرا في هذا الماستر هذا، شنو كنقرا في هذا الماستر هذا، شنو هما لي ميديو، شنو كنقرا في هذا الماستر هذا. الحاجه الثالثه هي شنو هما لي ديبوشي ديال هذا الماستر هذا. اذا دخلت لهذا الماستر هذا ودوزت هاد العامين هادي وتقبل شديت الدبلوم ديالي، اشنو غندير بهذا الدبلوم هذا، اوترومون دي لو مارشي دو طرافاي شنو هما لي زوبورتونيتي اللي عندي انا. الحاجه الثالثه غادي نهضر على لي ستركتور ديال هذا الماستر هذا ولا لي ستركتور اسوسي لهذا الماستر هذا. كاينين لي ستركتور اللي هما اسوسي لهذا الماستر ايكونومي ابليكي. دونك بور لو بروميي بوين كومون انتيغري سون ماستر هذا. نورمالمون هذا الماستر هذا كندخلوا ليه على 3 ديال المراحل. المرحله الاولى كتكون لا بري سيليكسيون، المرحله الثانيه لو كونكور اكري، المرحله الثالثه لو كونكور اورال. بالنسبه لا بري سيليكسيون مجموعه ديال الناس كيطرحوا واحد الاسئله، مثلا واش هذا الماستر هذا كيبغي لي مونسيون بزاف، شنو هي النوت اللي كيبغي، على شحال كيسيليكسيونيو. بالنسبه للماستر ايكونومي ابليكي على حد علمي والحدود ربما نقدر نقول لك لا بروموسيون ديالنا ولا البروموسيون اللي تابعه الحدود 2017 2018 تقريبا ما كيكزيجيوش بزاف يكون عندك مثلا واحد لا نوت اللي هي طالعه. نقدر نقول لك انا بعد لي بروموسيون سيليكسيونو تقريبا 11 في لا موين جينيرال ديال ليسونس، بعد لي بروموسيون سيليكسيونو باغ اكزومبل 12 في لا موين ديال ليسونس. سي بون. بالنسبه لا سيليكسيون قلنا ما كيكزيجوش بزاف. علاش هذه القضيه هذه؟ لان جينيرالمون حتى التوجه ديال الدوله ولا ديال الوزاره في الاطار ديال سميتو ما كيبغيوش يحرموا بزاف الناس باش يدوزوا الاكري، لان لو كونكور اكري هو اللي فعلا كيحكم واش هاد ليتيديون الي كابابل انه يقرا في هذا الماستر او لا اني با كابابل. دونك لا بري سيليكسيون ما كطلعش شويه لابا، اوترومون دي ما كيطلعوش شويه لابا. مي في الاكري نقدر نقول لك بعد لي زيكزام اكري كانوا قاسيين شي شويه. سي بون. ملي كدوز ليكزام اكري بطبيعه الحال كيجي ليكزامان اورال. ليكزامان اورال كدوز انت المقابله ديالك اللي كيختبروا هما لي كونيسونس ديالك. ملي كنهضروا على لي كونيسونس ديالك يعني من داكشي اللي قريتي في الاس 1 الى حدود الاس 6. وبطبيعه الحال خص الانسان غير يجيري هذاك، الا نجح في الكونكور مزيان وبريبارا مزيان غير يجيري هذاك لونتروتيان وان شاء الله غادي يكون غير الخير.
دونك هادو هما لي زيتاب باش انك تدخل هذا الماستر هذا. دابا بالنسبه لي موديل اللي كتبريباري باش تدخل هذا الماستر هذا، نورمالمون هذا الماستر ايكونومي ابليكي في بارتي دو لا فيليير او بيان لا ديسيبلين او بيان هو تابع للسيونس ايكونوميك، لان في الايكونوميك كما كتعرفوا لا برونش ديال الايكونومي سميتها نورمالمون سيونس ايكونوميك اي دو جيستيون. اوترومون دي كاينه جوج ديال لي ديبارتمون، كاينه ليكونومي وكاينه لا جيستيون. بالنسبه للماستر ايكونومي ابليكي هو كاين في هذا الديبارتمون ديال ليكونومي. هذا لا يعني انه ما كيدخلوش ليه الناس اللي دايرين جيستيون. علاش؟ حيت ديك دو زون الاولانيه بروميير اني ودوزيام اني من اس 1 حتى الاس 4 كتقراو كلكم لي موديل بحال وحتى في ليكري نقدر نقول لكم بان هاد لي موديل اللي كتقراو في هاد الدو زون الاولانيين هما اللي كيركزوا عليهم اكثر. سي بون يعني باش ما تكونش ديك لا ديسكريميناسيون اونتر الناس اللي عندهم ليسونس اون ايكونومي والناس اللي عندهم ليسونس اون جيستيون. يعني تقريبا هاد لي موديل اللي قريتوهم نتوما هما اللي كيركزوا عليهم. شنو هما لي موديل بالضبط اللي خصك تبريباري باش انك تدخل الماستر ايكونومي ابليكي؟ مسيو الموديراتور ما عرفتش باقي كتسمعني ولا لا؟ وي كنسمعك سيدي. مزيان تري بيان. دونك قلنا بالنسبه لي موديل مازال كنسمعك. وي تري بيان. بالنسبه لي موديل اللي خصك تبريباري باش تدخل هذا الماستر هذا هما لي موديل اللي عندهم علاقه بالديبارتمون ديال ليكونومي. ما معنى بالديبارتمون ديال ليكونومي؟ اوترومون دي داكشي اللي عنده علاقه بالجيستيون ما غاديش تحتاجو باش دوز هاد الكونكور ديال لاكسي للماستر ايكونومي ابليكي. باغ اكزومبل بحال الكونطابيليتي، باغ اكزومبل ماركتينغ، اي حاجه عندها اي موديل عنده علاقه بلا جيستيون ما كتحتاجوش باش تدخل لهذا الماستر هذا. شنو هما لي موديل اللي كتقرا؟ نقدر نقول لك انا لي موديل من اس 1 حتى الاس 6 اللي كيخصك تبريباري باش انك تدخل هذا الماستر هذا. غنبداو من الاس 1 وهاد لي موديل تقريبا كما قلت لك قبيله راه الناس ديال الجيستيون ولا حتى الناس ديال الايكونومي كلهم راه قراو هاد لي موديل. كاين فيهم لانتروداكسيون ا ليكونومي، لا ميكرو ايكونومي، سواء ميكرو ايكونومي 1 سواء ميكرو ايكونومي 2، لا ماكرو ايكونومي، بي او اس بروبليم ايكونوميك سوسيو، ليكونومي مونيتير فينانسيير، فينانس بيبليك، كرواسونس ايكونوميك، تيوري ايكونوميك كونتمبورين. هادو مشتركين ما بين الناس ديال الجيستيون وديال الناس ديال الايكونومي. وحتى لي موديل اللي هما نقدروا نسموهم تكنيك حتى هما راه مهمين، منهم الماتيماتيك، منهم بروبابيليتي، لي شونتيوناج. الى حدود هنا هادو كلهم راه قراهم بحال. اشنو كيتزاد عندك بالنسبه للناس اللي هما قراو ليكونومي؟ ربما كتزاد عندك ليكونوميتري. ونقدر نقول لكم انا حسب التجربه ديالي الشخصيه ان في ليكونوميتري في لي زيكزام جينيرالمون تحطوا قليل فاش لقيت انا لي كيستيون ديال ليكونوميتري هما كيراعيو ربما هذه القضيه هذه، كيراعيو ربما باش ما يديروش لا ديسكريميناسيون اونتر الناس. لان كيف ما قلت لكم واحد السيد اللي عنده ليسونس سواء اون ايكونومي سواء اون جيستيون، يقدر يكون واحد السيد دار لوبسيون جيستيون مي هو في البروفيل ديالو الي ايكونوميست. سي كوا اشنو كنعنيو بالي ايكونوميست؟ سبب دير انه هو كيميتريز هذا الموديل ديال ليكونومي، عنده شي مع لي ماتيماتيك ديجا عنده مع لي شونتينر. داكشي علاش بحال هذا الشخص هذا واخا دار لا جيستيون فوت دو اورينتاسيون ولا جو سي با كوا، كنعطيوه الفرصه انه حتى هو انتيغري هذا الماستر هذا عن طريق ان دوك لي موديل اللي هما عندهم علاقه باغ اكزومبل ليكونوميتري اس 5 ولا اس 6 جينيرالمون ما كنركزوش على هذا الموديل هذا سميتو في لاكسي الماستر ايكونومي ابليكي. مي اتونسيون هذا الموديل هذا تري امبورطون. حتى بالنسبه للناس الجيستيون اللي كيديروا الماستر هذا الموديل ديال ليكونوميتري اللي تري امبورطون في لا ريشيرش، سيرتو في لا ريشيرش اللي بغا يكمل في لا ريشيرش. دونك قلت لي موديل اللي هما اللي كنحتاجوهم، وحتى لي موديل اللي هما تكنيك كما قلنا الماتيماتيك، الستاتيستيك، بروبابيليتي ولا شنو ندير. وغادي نضيف حتى ليكونوميتري بطبيعه الحال. مي هذا ليكونوميتري غنستر تحت منه. علاش؟ حيت ماشي بالضروره غالبا ما كيتحطش بزاف، هادشي اللي كاين. دونك دابا هذا كيفاش غندخل هذا الماستر ايكونومي ابليكي؟ شنو هما الحوايج اللي زدت بلان نزمنهم؟ شنو هو الموديل اللي خصني نبريباري؟ لو دوزيام اكس اللي غادي نهضر عليه هو البروغرام ديال لا فورماسيون. البروغرام ديال هاد لا فورماسيون ديال الماستر ايكونومي ابليكي ولا لي ماستر اون جينيرال، لي ماستر فيهم 4 سوميستر. السوميستر الاول والثاني والثالث كيكون سوفو ديكو ماجسترو. سابو دير كتحضر، كاين الاستاذ كيدير الدرس بالطريقه ديالو بطبيعه الحال، كل واحد كيفاش كيدير الطريقه ديالو. المهم كاين ان كور ماجسترال اللي خصك تحضر ليه فورسيمون عندك الحضور. وهذا الحضور يعني ماشي بحال ليسونس كيولي اوبليغاتوار. الا تغيبتي حنا كيكون عندنا واحد لونغاجمون كنسنيو عليه، الا تغيبتي 3 فوا نورمالمون راه ممكن كتسني على لونغاجمون انك الا تغيبتي 3 فوا ممكن انك تطردوك من الماستر. دونك راه داكشي الغياب راه ما كاينش، خصك تكون كتحضر. هذا بالنسبه لا فورماسيون. قلنا كاينين 3 سوميستر اللي هما فيهم دي كور ماجسترو. شنو هما لي موديل اللي كتقراو فهادشي؟ يطون دوني هذا الماستر هذا سميتو ايكونومي ابليكي. سابو دير كتقرا ليكونومي وكتقرا لابليكاسيون. سابو دير لي زوتي باش انك تابليكي داكشي اللي كتقرا.
نعطيكم اوتروموندي كاينين في هذا الماستر هذا بحال الهضره اللي كيقول الناس عامه. كاين دي موديل تيوريك ودي موديل اللي هما براتيك. دي موديل اللي كتقرا فيهم التيوري وهذا، وكاين دي موديل اللي هما براتيك اللي كنقراو فيهم دي زوتي اللي كنستعملهم مثلا في الاناليز ولا كنستعملهم في التريتمون ديال لي دوني وهذا. شنو هما هاد لي موديل هما براتيك؟ نبدا بهم. هو الاول جينيرالمون بحال اللي معروفين عندنا هو ليكونوميتري. بالنسبه لينا حنا في الماستر ايكونومي ابليكي تقريبا كتقرا ليكونوميتري في لي 3 سيمستر. ايكونوميتري في السيمستر 1، ايكونوميتري في السيمستر الثانيه. كنا قرينا ايكونوميتري في السيمستر 1، في السيمستر الثاني الموديل سميتو ايكونوميتري فينانسيير. في السيمستر الثالثه قرينا ايكونومي ايكونومي ديز انيغاليتي اي دو لا بوفرتي. جو كروا ايكونومي فينانسيير بليتو قرينا في السيمستر الثالثه. كاينه ايكونومي في السيمستر 1، ايكونوميتري في السيمستر 1، ايكونوميتري في السيمستر 2، ايكونوميتري فينانسيير في السيمستر 3، ايكونوميتري دو لا بوفرتي ايكونوميتري ديز انيغاليتي دو لا بوفرتي اوسي في السيمستر 3. دونك 4 ديال الموديل ديال الايكونوميتري. بالاضافه لهذا الموديل ديال الايكونوميتري كاين موديل اخر كيتسمى لاناليز دو دوني. هذا الموديل ديال لاناليز دو دوني كتقرا فيه ديال لوجيسيال ولا مثلا دي زوتي ديال لاناليز دو دوني بحال باغ اكزومبل كاين دي زوتي ديال لاناليز دو دوني. نقدر نقول لكم مثلا لا نوفا، لا سي بي، لا اكس سي. هذا هو الموديل ديال لاناليز دو دوني. وكنا قرينا فيه واحد اللوجيسيال سميتو اس بي اس اس اللي ربما راه موجود. هذا اللوجيسيال معروف وكتحتاجو سي ان اوتي دو تريتمون ديال لي دوني. كاينين دوطر موديل من غير هادو الموديل المبراتيك كما قلنا. موديل اللي هما نقدروا نقولوا بحال ميكرو ايكونومي، واحد الموديل اللي كيجمع ما بين لا تيوري والبراتيك. راه ديجا قريتو هادشي في الاس ام، غير بحال هذا واحد لا سويت لداكشي اللي قريتي في الاس ام وفي الاس 2. ميكرو ايكونومي كاين دوطر موديل باغ اكزومبل ليكونومي اندستريال، لا تيوري دو لا فيرم، ليكونومي اوربان. المهم هادو هما جينيرالمون بعد لي موديل اللي هما اللي كتقراو. بالنسبه للسيمستر 4، هذا السيمستر 4 اللي ديدي و ميموار دو ريشيرش خاص بالبحث. السيمستر كتاخذ فيه البحث. وعلى فكره الناس اللي كيدخلوا هذا الماستر هذا ولا حتى الناس اللي كيديروا مثلا دابا بروميير اني، السوجي ديال البحث في الماستر خاصك من البروميير اني تبدا خدام فيه باش تقدر تسالي. ما معنى تبدا خدام فيه؟ تكون كتوجد فيه، تكون عارف لاكس اللي غادي تخدم فيه، تكون عارف السوجي اللي غادي تخدم فيه وتقدم على الدوكومون هذا. ياك ما دوزتوش فيه. لا تفضل استاذ، خذ راحتك. الا كان هذاك نختصر ما عنيناش. المهم بالنسبه هذا الشيء اللي كنقراو. بالنسبه دابا لا شنو كاين في لا فورماسيون، راني قلت لكم شنو كاين في لا فورماسيون. دابا شنو هما لي ديبوشي ديال هذا الماستر هذا؟ لي ديبوشي ديال الافاق ديال هذا الماستر. فوالا الافاق. هذا الماستر هذا اللي خديتو فين غادي نخدم بحال اللي كيقولوا الناس بزاف. فين غادي نخدم جينيرالمون الخدمه كاينه في السيكتور بريفي اولا في البيبليك. هادشي اللي كاين. وهذا الماستر كيخولك في السيكتور بريفي بطبيعه الحال، كيخولك في السيكتور بيبليك وحتى في السيكتور بريفي بجوج بهم. وكيخولك حاجه واحده اخرى ثالثه يطون دوني هو ان ماستر دو ريشيرش، انك تكمل في الدكتوراه. انك تكمل في الدكتوراه لا ريشيرش ديالك، انك تكمل في الدكتوراه. بحال اللي كنقول تكمل في الدكتوراه ماشي غير تشد الماستر تكمل هذاك لاكسي الدكتوراه حتى هو عنده عقبات ديالو، عنده الشروط ديالو. اكزاكت عنده الشروط ديالو. والاشكال الكبير هو انه كاين واحد العدد اللي هو قليل من الانسان اللي كيدوز لا فورماسيون. خص يتعلم يستافد بزاف ديال الحوايج، يدوز لا فورماسيون مزيانه. وديك الساعه الدكتوراه الا ما جات هذا العام تجي العام الجاي، الا ما جات العام الجاي تجي من بعد منه. خص الانسان غير يكون يبازي هو يبني المسائل ديالو سي بون. بالنسبه للسيكتور بيبليك فاش يمكن لي نخدم الى جديت ايكونومي ابليكي كاع لي ديبارتمون مينيستيريال اللي كيلونسيو لي كونكور ديال الماستر. هذا الماستر هذا شنو هو لافونتاج ديالو؟ كتلقاه دائما في هذا الكونكور هذا. نعطيك على سبيل المثال بحال دابا مثلا في الماليه، مثلا مثلا في وزاره الشباب، مجموعه ديال الوزارات كيديروا هذا الكونكور. مثلا في فلاش سي بي كتلوح حتى هي هذا الكونكور هذا، لان لي ماستر دابا الاشكال اللي كاين في الدوله اللي كتلوح واحد المجموعه ديال لي ماستر هما لي بروفيل اللي بغيتي. وهذا الماستر ديال الايكونومي ابليكي دائما كتلقاه فيه. حيت علاش؟ حيت هو ان ماستر جامع ما بين لا تيوري وما بين البراتيك وما بين لابليكاسيون ديال لا تيوري دي زوتي ديال لاناليز. دونك هذا بالنسبه للسيكتور بيبليك. بالنسبه للسيكتور بريفي بطبيعه الحال كاين مجموعه ديال البلايص تقدر تخدم فيهم. اول حاجه نقدر نقول لكم السيكتور بونكير. السيكتور بونكير تقدر تخدم في هذا الماستر ديال الايكونومي ابليكي. وسي تقدر تخدم في البيري ديتود يطون دوني بان في الماستر تاعك ملي كدير الريشيرش ديالك كدير دي زونكيت وهذا غتكون تعودتي واحد شويه على هذا الشيء. دونك لي بيري كيطلبوا بحال البروفيل هذا ديال الماستر ايكونومي ابليكي. وسي لي سونتر دو ريشيرش حتى هما ولا لونسينيمون بريفي. بعض لي زيكول سيبيريور بريفي كيبغيو هذا الماستر ايكونومي ابليكي. وحاجه واحده اخرى لي زورغانيزاسيون انتيغراسيونال حتى هما تقدر تخليهم هذا الدبلوم هذا. اي بلاصه اللي كدير لا ريشيرش، ما معنى لا ريشيرش؟ بحال دابا مثلا ربما كاينه الصدفه دابا هنا في هذا الزمن ديال كورونا ان كاين ناس بزاف كيهضروا على الابحاث وهذا
الناس اللي يكونوا ابليكي حتى هما في الاتجاه هذا كتكون عندهم ديجا تجربه، ديجا كيكون ان سيجي ولا كنعرفوا هذا الموضوع ديال Donc, monsieur Badr, وي. donc, ندوزو لي كيستيون ديال لي زيتيديون. انا نهضر على بطريقه مختصره على اخر اكس نهضر على بطريقه مختصره. هما لي ستركتور اسوسي لهذا الماستر هذا، لي ستركتور اسوسي لهذا الماستر هذا كما قلت لكم. هذا الماستر هذا في يعني اسوسي لواحد لابوراتوار سميتو ليراز. هذا لابوراتوار سميتو ليراز حتى هو كما قال قبل مني سي ومست، لانه فيه مجموعه ديال لي ستركتور، فيه واحد 3 ديال لي زيكيب دو ريشيرش، إيريفيت، إيريد، إيريمو، كل ايكيب دو ريشيرش عندها ان كوردوناتور ديالها، وكاين واحد المجموعه ديال لي دكتورون خارجين ديال الماستر. حاجه اخرى من غير هذا اللابوراتوار ديال الايراس، كاينين دي ستركتور اللي هما اسوسي منهم. هذا الماستر هذا كيتوفر على ان اسوسياسيون سميتها اسوسياسيون دي زيتيديون دي ماستر ايكونومي ابليكي. شنو كدير هذه الاسوسياسيون؟ كدير لي زاكتيفيتي اللي هما عندهم واحد الكادر اللي هما سيونتيفيك. مثلا 4 اكس جينيرالمون اللي كنا كنديرو حنا، ربما الخلف ديالنا من بعد ما شنو الاتجاه فاش غادي حتى هو كنا كنورغانيزيو دي طابلون، كنورغانيزيو دي فورماسيون بالنسبه للدراري، كنورغانيزيو دي جورني ديتيد ولا دي كونفيرونس، وسي كاين دي زاكتيفيتي كرياتيف باش يكون شويه ديال الاستجمام ديال الدراري. دونك جينيرالمون هذا هو الماستر ايكونومي ابليكي. لكن الكيستيون بالنسبه للفيديو راني ديسبونيبل بوغ y répondre. ميرسي مسيو الموديراتور. Merci. Merci, monsieur. Merci. Donc, كاين هذه كيستيون ديال quelques étudiants. امتى غيكون لي كونكور ان شاء الله ديال لي ماستر؟ هاد نورمالمون هما لي كونكور ديال الماستر هاد العام حاله خاصه. العام اللي قبل كانوا كيداروا في شهر 7، مي هاد العام غالبا غيداروا في شهر 9. مي بالضبط امتى فورسيمون انا نقول لكم فورسيمون ملي غادي يساليو لي كونكور ديال الليسونس ديال الاس وهذا، وغادي يشدوا الناس هذا، غادي يشدوا الناس لي زاتيستاسيون ديالهم، عاد يقدروا يبداو هاد لي كونكور هادو. جينيرالمون دابا غادي يبداو لي كونكور ديال الليسونس غادي يبداو في لوموانات. يعني كنعتقد ان هذا الكونكور ديال لي ماستر غادي يبدا. وهما كيضربوا على فكره كيضربوا واحد الدقه، ماشي ماستر يكونوا ابليكي، جميع لي ماستر اللي كاينين في لاباط ديال اكادير راه كيدوزوا في واحد النهار. انت فوزافي لا بوسيبيليتي انك تختار جوج ديال لي ماستر، مي السميه ديالك تقدر تدخل فيهم جوج ولا تدخل في واحد فيهم، مي اون فان كونت غادي تدوز واحد لانهم كيدوزوا كلهم في واحد النهار. وكنعتقد بانهم ما غاديش يقصيو الناس الكونسيل هذا العام حتى يساليو الكونكور ديالهم ديال الاكسيس يبانوا لي ريزولتا ديالهم. عاد غالبا غادي يكون هذاك، يعني في الفان ديال المو 9 او لي مو 10 غالبا فاش غادي يكون. وي سي بدر، واحد لا كيستيون ديال ايتيديون قالت لك واش ممكن تعاود لينا الاخطاء اللي تحطي فيها، وشنو النصيحه ديالك للطلبه؟ الاخطاء اللي فيها نعرف انا الحمد لله تقدر في الماستر يكون ابليكيوز مزيان الامور ديالك. النصيحه اللي غادي نقول للطلبه سيرتو اللي كيديروا البريميراني، انا لا كنقول البريميراني، الناس اللي كيقراو ما يقراوش غير باش يفاليديو، قرا فهم هذاك الشيء ديال الفاليداسيون غادي تجي مزيانه، وباش ما انت كتقرا كتاكيميلي لي كونيسونس ديالك. ملي غادي تجي دوز كونكور ان شاء الله ديال الماستر ديال اي ماستر كيف ما بغيكم غادي تقبل فيه ساهل، لان غادي غير تراجع واحد شويه، ما تكونش كتقرا غير من ابل النقطه. والحاجه واحده اخرى ملي غادي تدخل الماستر عولي راسك على عامين الا بغيتي تفورمي راسك مزيان، انك غادي تقرا السيستم ماشي هو السيستم ديال الماستر، غتقرا واحد المجهود اللي هو اكثر. مي الا غير كنت كتقرا في الليسونس ديالك مزيان، ديالهم الناس اللي كيفاليديو فيه مزيان كيقراو هذاك، راه عندك لا بوسيبيليتي ساهله انك تدوز هذا تقبل في هذا الماستر. وحاجه نسيت ما قلتها لكم هو ان لي كونكور جينيرالمون كيكونوا في سي ام ديال الكونكور اكري، كيكونوا في سي ام وكيكونوا في لانترفونس اللي قبل مني، بانه راه لي كونكور كيكونوا حنا تقريبا دوزنا 40 سؤال، كيكون اسئله كثار شويه 40 50 هكذا، ملي كيكون الاسئله في سي ام. وكنعتقد بانك غير الا تبازيتي في لي موديل ديالك غادي دوز كونكور وغادي تقبل ان شاء الله. صراحه ما شكرا لك. كنتمنى انني نكون جاوبت على كيسيون، ما فهمتهاش مزيان صراحه، مي نتمنى انني نكون فهمت عليها. جاوبت على كيسيون. D'accord, je vous remercie encore, monsieur. Donc, il y a encore une question concernant les circonstances اللي كنعيشوا كاملين اليوم بسبب الفيروس. قالت لك اون ايتيديونت كيفاش غادي ندوزو لي كونكور في هذا العام هذا؟
واش نقول لك أستاذ، كتسول على الوزير ديال التعليم. المهم على اي انا كنعتقد بون سي غير الى كيفاش ولا شي حاجه سي جوست مي جينيرالمون غادي يكونوا لي كونكور حضوريا. يعني ما كنعتقدش انهم يكونوا ا ديستونس، زعما ما كنعتقدش غادي يكونوا نفس الطريقه حضوريا، غير غيحاولوا يديروا لا ديستونسياسيون اونتخ لي كونديدا، بحال الطريقه باش غادي دوز الكونكور ديال الليسونس، الكونكور ديال الليسونس ديال اي 6. كنعتقد نفس الطريقه باش غادي دوز الكونكور ديال الاكري. مي جينيرالمون ما ظنيتش يكونوا لي كونكور ا ديستونس ولا يكونوا بنفس الطريقه حضوريا، ما كنعتقدش. D'accord. Merci, monsieur, encore une fois, donc, De rien. pour toutes l'information. De rien. Donc, voilà, donc, je pense qu'on va passer donc, aux autres. Il y a un autre intervenant qui nous attend encore une fois, monsieur Mehdi. Esmani, monsieur Mehdi. Allô? Oui, oui, c'est alors, oui, c'est Oui. Il y a un autre intervenant. داكوغ. qui nous attend. معنا السي عبد العزيز قلبي وكيتسنى ان شاء الله باش يدير لانترفونسيون ديالو. جو بونس كملتي مع مسيو باتريك. كتسمعني؟ Oui, donc je vois de votre présence. Oui, oui, je vous entends bien. Diane. كتسمعني؟ Oui, c'est Mehdi. Oui, كنسمعك مزيان. داكوغ. Donc, بالنسبه للانترفونسيون راه كاين معنا مسيو عبد العزيز طالبي. مسيو عبد العزيز طالبي. إلا كمل مسيو بدر باش ندوزو لانترفونسيون. Oui, je pense que monsieur Badr, donc, vous avez quelque chose à ajouter, monsieur Badr? Donc, Non, il a pas de question à faire. Je suis disponible. Sinon, on va passer à notre intervention. donc on passe donc à l'intervenant monsieur donc Abdelaziz Talbi. Donc, D'accord. monsieur Mehdi, c'est Merci. De rien, avec plaisir. C'est la Suisse. oui, monsieur Abdelaziz Talbi, vous êtes donc étudiant donc au master donc à la faculté de Lille. Donc merci. Ça me fait plaisir, monsieur, ça me fait plaisir. Donc merci d'avoir accepté l'invitation. Ça me fait plaisir. Youssef, Oui, oui. vous pouvez madame mentionner le nom de master. Économique avec ISLF, parce que l'analyse économique et la politique économique, les deux, ce sont économiques. Oui, d'accord. Monsieur Mehdi, vous pouvez s'occuper peut-être. Ça fait ça la Donc, Suisse. Donc, monsieur Abdelaziz, est-ce que d'abord, أول حاجة بغينا نعرفوا donc les étudiants اللي كيتسناو هو شنو هو هذا الماستر ديال بوليتيك donc économique, c'est ça? Oui, monsieur. Je n'écoute pas le monsieur bien. Je n'écoute pas le monsieur bien. D'accord. Vous Mehdi, est-ce que vous m'entendez bien? Je pense qu'il y a un problème de connexion. Vous m'entendez, Fatima? Oui. Donc, monsieur, donc, il ne m'entend pas, donc je pense qu'il a un Non, problème. non, maintenant je t'écoute bien, monsieur. Je t'écoute bien, monsieur. D'accord. Donc, monsieur Abdelaziz, donc, est-ce que qu'est-ce qu'on attend par le master, votre master? Je vous en prie, monsieur. Tout d'abord, je tiens à remercier chaleureusement les organisateurs. Je tiens à remercier. Il y a un problème de son. Oui. Je peux commencer? Oui, vous pouvez Oui, commencer. monsieur. Ah bah, tout d'abord, je tiens à remercier chaleureusement les organisateurs de ces webinaires-là. Ça me fait plaisir d'être aujourd'hui avec vous. Oui. Je veux également exprimer mes sentiments de cordialité et de respect aux différents intervenants, les coordinateurs, les doctorants, les étudiants du master. Je vais également à la fin remercier chaleureusement et infiniment mon coordinateur du master analyse de politique économique, M. Omar Assas, qui m'a donné l'honneur d'être aujourd'hui un représentant de ce master-là. Bah, tout d'abord, pour commencer, je vais faire une analyse exhaustive et après, je vous laisse la parole pour me poser des différentes questions qui vont être posées par les étudiants. Bon, je commencerai par une petite introduction. Déjà, c'est un master qui s'appelle Analyse des politiques économiques. Bah, c'est un master de la recherche. C'est un master de la recherche qui est situé au sein de la faculté de sciences juridiques, économiques et sociales et de Lille.
Bon, c'est la première expérience de ce master-là au Maroc parce que c'est un master très célèbre à la France. Mais au Maroc, c'est la première expérience, c'est la première promotion. On a déjà l'honneur d'être la première promotion. Bon, si je voudrais traiter ce master-là, je commencerai évidemment par la nominalisation. Parce que la première chose qui nous attire lorsqu'on essaye de traiter un master, c'est le nom. Le nom de ce master-là, c'est analyse et politique économique. On constate déjà qu'il y a deux concepts fondamentaux. Premièrement, l'analyse. Deuxièmement, la politique. C'est quoi déjà l'analyse économique? L'analyse économique, c'est une technique qu'on utilise dans l'économie pour mesurer la performance et mesurer afin de détecter les défaillances et les performances de notre économie et pour déterminer le positionnement de notre économie. Est-ce qu'on est dans une situation de sous-emploi, le plein emploi, la crise, l'expansion? Et déjà, dans l'analyse économique, on distingue entre deux types. Il y a l'analyse théorique. C'est quoi l'analyse théorique? L'analyse théorique, c'est-à-dire qu'on prend un ensemble des indicateurs macroéconomiques et parfois microéconomiques et on fait l'analyse de ces indicateurs en se basant, c'est très important, en se basant sur des fondements théoriques. C'est-à-dire qu'on utilise les différentes approches des différentes écoles économiques comme les classiques, les néoclassiques, les keynésiens pour donner de la fiabilité et la crédibilité à notre analyse. La deuxième chose, c'est l'analyse empirique. L'analyse empirique, c'est-à-dire on utilise un ensemble des méthodes quantitatives et empiriques pour mesurer notre économie, telles que l'économétrie, la modélisation macroéconomique. Et c'est la chose la plus importante et la plus difficile dans les masters d'économie, puisqu'on fait la transformation de notre économie et on fait l'étude des phénomènes économiques par des équations et des représentations graphiques. Et les étudiants des masters économiques et le master économie appliquée savent bien ça. Bon. Oui. Si on fait l'analyse, on se déplace à l'autre étape qui est la politique. Déjà, c'est quoi la politique? Lorsqu'on parle sur la politique, on parle sur l'intervention de l'État. Et lorsqu'on parle sur l'intervention de l'État, on parle sur le keynésianisme. Déjà, il faut savoir c'est quoi le keynésianisme. Vous savez bien que le keynésianisme, il a commencé après la grande crise économique de 1929, parce qu'avant cette crise-là, la pensée dominante, c'était la pensée classique qui est basée sur la non-intervention de l'État et la liberté de l'économie et l'équilibre par la loi de l'offre et la demande. Mais durant cette crise-là, le système classique a démontré sa défaillance et plusieurs pays ont connu la nécessité de faire appel à l'intervention de l'État à travers ces politiques. Et dans cette période-là, John Maynard Atkins, il a élaboré, il a formé son ouvrage célèbre qui s'appelle La théorie générale de l'emploi, de l'intérêt et de la monnaie. Il a donné les clés de base de ce courant-là. Après, ils ont été développés par les autres keynésiens comme Hisk et Hansen. Alors, pour la deuxième chose qui concerne ce master-là, je commencerai par les piliers fondamentaux de ce master. C'est-à-dire quelles sont les choses les plus importantes à savoir, à acquérir et à avoir dans ce master. Premièrement, l'évaluation et le suivi des politiques économiques. C'est-à-dire, la chose la plus importante, c'est qu'on doit former une génération qui a la capacité d'évaluer la politique économique. C'est quoi l'évaluation de la politique économique? C'est-à-dire, on essaye de voir est-ce que cette politique qu'on a adoptée, c'est une politique efficace? Est-ce qu'on a réalisé les objectifs fixés? Est-ce que la société a bénéficié de cette politique? La deuxième chose, c'est le suivi de la politique économique. C'est quoi le suivi de la politique économique? C'est-à-dire, on fait le suivi de l'application de cette politique. Est-ce qu'on a respecté le programme déterminé? Et voilà. La deuxième chose, c'est l'analyse économique. L'analyse économique, c'est une chose très importante parce qu'il faudra avoir la capacité d'analyser notre économique, de savoir comment les mécanismes économiques fonctionnent. Est-ce qu'on sommes dans une situation comme ce que j'ai dit, le plan emploi, le sous-emploi? C'est-à-dire que l'étudiant du master, il faudra qu'il maîtrise bien l'analyse économique. Il y a une chose que je voudrais dire. Pour faire l'analyse économique, il faudra déjà savoir des fondements théoriques et les approches des différentes écoles économiques parce que il y a une chose bizarre que je vois actuellement. Il y a beaucoup de personnes qui partent sur l'analyse et la politique économique sans savoir aucun fondement théorique et cela il est injustifié. La troisième chose qui est parmi les piliers fondamentaux de ce master-là, on a la modélisation économique. C'est quoi la modélisation économique? La modélisation économique, on fait la transformation de notre économie sous forme des modèles et des représentations graphiques et des équations. Par exemple, l'économétrie, c'est un outil très important et très célèbre utilisé par les économistes, par exemple pour faire l'anticipation et pour faire la prévision économique. On a également les modèles qui sont un peu compliqués, c'est très compliqué, même pour les économistes qui sont des doctorants et des professeurs. On a la modélisation macroéconomique
puisqu'on utilise ici des modèles qui sont très très difficiles, comme les modèles dynamiques, les modèles d'équilibre général calculable, et la matrice de la comptabilité sociale, le modèle dynamique stochastique. C'est-à-dire que ce sont des chiffres très importants de la modélisation économique, et vous allez avoir des connaissances de base sur ces outils-là dans cette formation. Quatrièmement, le contenu de ce master-là. Bon, ce master-là, déjà, j'ai donné des images claires. C'est l'analyse, c'est la modélisation, c'est l'évaluation. Mais de la première semestre, vous allez étudier des nombreuses matières qui sont très riches pour moi. Qui sont très riches. Par exemple, la macroéconomie approfondie. Cette matière, vous allez voir dans cette matière ce qu'on appelle l'évolution de la macroéconomie, c'est-à-dire la macroéconomie classique, la macroéconomie keynésienne, la nouvelle macroéconomie classique, la nouvelle macroéconomie keynésienne, c'est-à-dire vous allez voir les moments de conciliation et de désaccord entre les différentes approches économiques. Vous allez voir aussi des modèles de la modélisation macroéconomique, comme le modèle d'équilibre général calculable et le modèle d'équilibre général dynamique stochastique et le modèle SLM. Deuxièmement, il y a une autre matière qui s'appelle économie et finances publiques. Dans cette matière-là, vous allez voir quelles sont les justifications de l'intervention de l'État, quel est le rôle principal économique de l'État. Autre matière s'appelle l'économie industrielle. Vous allez voir les structures du marché, telles que le marché de CCP, et le marché de monopole et le marché de oligopole. Vous allez voir comment on fait la détermination de l'équilibre sur ces marchés-là. On a aussi une autre matière qui est commune entre les différents masters économiques, c'est l'économétrie. Vous allez voir l'économétrie, la modélisation économétrique, le modèle linéaire simple, le modèle linéaire multiple. Cinquièmement, l'économie sociale et solidaire. Alors, dans cette matière-là, vous allez voir c'est quoi l'économie sociale et solidaire, puisque actuellement, c'est une économie parallèle et n'est plus une économie alternative ou secondaire, c'est une économie en parallèle avec l'économie du marché. Vous allez voir le rôle des acteurs de l'économie sociale et solidaire, comme les coopératives, comme les associations, les fondations. Ces acteurs contribuent dans le développement territorial et le développement local de plusieurs zones géographiques, notamment les zones ruraux. Dernièrement, pour la semestre 1, vous allez voir une matière qui s'appelle la communication et développement économique base. Dans cette matière-là, vous allez voir les techniques de la communication, les techniques de l'estime de soi. Alors, pour le programme de semestre 2, vous allez voir les matières suivantes, la conjoncture économique et la politique. Déjà, c'est quoi la conjoncture économique et la politique? C'est-à-dire, on fait la mesure de notre économie dans une période à court terme. À court terme, on utilise des modèles de l'analyse de la conjoncture à court terme, comme le modèle de SLM et les modèles d'équilibre général calculable. Et après, on prend des politiques à court terme, comme la politique budgétaire, la politique monétaire et la politique fiscale. Bon, l'autre matière, c'est l'économétrie 2. L'économétrie 2, c'est un prolongement de la première de l'économétrie 1. Vous allez voir des initiations au logiciel économétrique. Vous allez voir aussi les séries temporelles. Bon, l'autre matière, c'est la méthodologie de recherche. C'est une matière fondamentale puisque vous allez voir quelles sont les techniques et les méthodes de comment on fait un travail scientifique. Il y a une touche scientifique qui sera un travail validé, qui sera un travail convaincant. L'autre matière, c'est les théories de la croissance et des emplois. Les théories de la croissance et des emplois, vous allez voir quelles sont les théories de la croissance, quelles sont les théories de l'emploi, telles que les modèles de la croissance exogène, les théories de la croissance endogène, les modèles de Solow, de Lukács, de Romar, de Barrow. Bon, et notre matière, je pense qu'il y a une autre matière au semestre 2, c'est l'anglais économique. Bon, vous allez avoir quelques mots techniques en anglais, vous allez voir comment on peut utiliser l'anglais dans l'économie, même que l'anglais, vraiment, c'est un gros cauchemar pour les étudiants, puisque là, on est un pays francophone, on maîtrise un peu la langue française et on n'aime pas la langue anglaise, mais je conseille les étudiants à essayer de maîtriser la langue anglaise, puisque la majorité de recherches sur les sites de la recherche économique, ce sont des articles en anglais. Et aussi, pour la science, il est très important de maîtriser l'anglais si vous voulez aller continuer votre parcours économique à l'étranger. Bon, en semestre 3, il y a encore 6 matières. 6 matières, ce sont le suivi et l'évaluation de la politique publique. Et ça, c'est une matière fondamentale, très importante, puisque vous allez voir les méthodes de mesurer l'efficacité d'une politique économique. C'est une matière fondamentale. Vous allez la voir en semestre 3.
On a aussi l'économie internationale. Bon, lorsqu'on parle sur l'économie internationale, c'est évidemment le commerce international. Vous allez voir quelles sont les relations internationales entre les pays, comment les pays déjà organisent leurs relations économiques internationales par des accords de libre-échange et qui est l'établissement qui a la responsabilité de régler ces relations comme l'OMC, l'Organisation mondiale du commerce. On a aussi une matière qui s'appelle finance alternative. Bon, il y a déjà des établissements de finance qui sont classiques, comme les banques et la Banque centrale, mais il y a également des autres établissements qui sont un peu neveux, comme les banques participatives et les banques islamiques. Vous allez avoir des connaissances de base sur ces banques-là et comment elles fonctionnent. On a encore l'analyse des données. L'analyse des données, c'est une matière fondamentale, surtout pour les économistes, parce qu'en économie, il y a un côté qui est théorique, il y a un côté qui est pratique. Il est nécessaire de maîtriser cette matière-là pour avoir la capacité de traiter les données empiriques par des logiciels comme SPSS et les VIOS, etc. Il y a la cinquième matière qui s'appelle économie verte. L'économie verte, bon, ouais, tout simplement, selon le nom, c'est clair, c'est le rôle de secteur agricole dans la croissance économique. La dernière matière dans S3, c'est l'économie de la connaissance. Et là, c'est une matière un peu nouvelle parce que ce n'est pas une matière classique. Ici, vous allez voir l'économie de l'immatériel, c'est-à-dire l'économie qui traite des choses qui ne sont pas matérielles. Parce qu'il y a en économie des choses matérielles, c'est par exemple si on fait l'échange du bien et service, mais il y a une autre chose qui est immatérielle, comme les échanges du savoir-faire, les échanges de la technologie, la digitalisation, et c'est bon, les échanges du savoir-faire. Bon, pour la dernière semestre, qui est le semestre 4, il y a ce qu'on appelle l'initiation à la recherche. Vous allez faire un stage dans un laboratoire de la recherche scientifique, où vous allez faire un mémoire de recherche, c'est la chose la plus utilisée par les étudiants, un mémoire de la recherche PFE, de fin d'études. Bon, ce PFE-là, le plus important, il faudra qu'il ait une relation avec votre formation, il faudra traiter un sujet qui a une relation avec votre formation. Bon, l'autre chose, c'est les objectifs de ce master-là. Je peux continuer? Oui, vous pouvez continuer, mais brièvement, on n'a pas de. Brièvement, pour avoir les questions, les objectifs de ce master-là, premièrement, former une génération qui a la capacité de faire l'analyse économique approfondie. C'est-à-dire, il faudra former une génération d'étudiants qui ont la capacité d'analyser leur économie, mais approfondément. Deuxièmement, former une promotion qui a la capacité d'évaluer, suivre les politiques économiques. Dernièrement, former une promotion qui a la capacité de maîtriser la modélisation économique, soit économétrique ou la macroéconomique, parce que c'est très important si on veut faire la prévision et l'anticipation. Pour les débouchés de ce master-là, on a premièrement un cadre administratif et financier. Bon, vous pouvez avoir un travail dans les différents ministères du Maroc. Deuxièmement, un économiste statisticien, vous pouvez ouvrir un bureau personnel qui s'intéresse à la collecte des données statistiques et faire des recherches statistiques. Troisièmement, un consultant. Quatrièmement, chargé des missions au conseiller de politique publique. C'est la plus importante. Vous allez avoir ce métier-là qui d'une personne qui a la responsabilité de gérer les politiques publiques et de donner des conseils sur les politiques que l'État doit appliquer. Dernièrement, la carrière d'enseignement supérieur, c'est la plus importante, la carrière d'enseignement supérieur, puisque c'est un marché de recherche, c'est un master de recherche qui vous donne l'opportunité et la chance de continuer de la recherche scientifique et pourquoi pas d'être un professeur d'enseignement supérieur. Et pour les matières à préparer, est-ce que je peux continuer pour les matières à préparer pour les tests écrits et des conseils pour les tests oraux, ou tu préfères que je m'arrête pour avoir vos questions? Oui, juste. Oui, vous pouvez commencer vous pouvez plutôt continuer votre intervention, mais juste brièvement. Parce que... Oui. Pour les matières à préparer, bon, il y a premièrement la macroéconomie, c'est une matière. Oui, monsieur. Il y a la macroéconomie, c'est une matière. Oui, d'accord. D'accord. La macroéconomie, c'est une matière fondamentale. Deuxièmement, on a microéconomique et c'est une autre matière que vous avez étudiée de la première année. On a encore statistique descriptive. Bon, c'est une matière importante puisque c'est un prolongement
de l'économétrie. L'économétrie qui est une matière fondamentale de ce master-là, elle a une liaison et une relation forte avec statistiques descriptives. On a encore les problèmes économiques et sociaux, puisque vous allez voir, vous allez étudier les problèmes économiques et sociaux comme l'inflation, le chômage, la croissance économique, le développement économique. On a aussi l'économie monétaire et financière, notamment en ce qui concerne la politique monétaire et l'efficacité de la politique monétaire. On a l'économétrie, c'est une matière fondamentale et il faut avoir déjà un peu de connaissances sur cette matière-là. On a des connaissances du bas sur la politique économique. Il faut savoir déjà c'est quoi la politique économique, les différents types de la politique économique et les objectifs de la politique économique. Et dernièrement, on a parfois, le profil met dans l'examen les probabilités, mais ce n'est pas une matière fondamentale de le continuer, mais dans l'examen oral, il y a les probabilités. Bon, j'ai fini mon intervention et maintenant je vous donne la parole pour poser les questions s'il y a des questions. Merci. Non, merci, Monsieur Abdelaziz. Donc, j'ai reçu quelques questions, mais vous avez en fait, je vois qu'il y a quelques questions ici que vous avez donc déjà répondu. Donc, je sais pas l'appel de répéter les questions. Donc, il y a juste une question d'un étudiant. Donc, elle dit donc, wesh les épreuves donc de master ديال la fac ديال Agadir كدوز في le même jour مع ديال يتملل. Bah, c'est une excellente question. C'est une excellente question, ça. C'est une excellente question. Mais, Et c'est la seule question. oui, vous pouvez répondre. Non, il y a des questions, mais D'accord. Je vais répondre à la première. Pour les examens, malheureusement, tous les examens se sont dans le même temps, et c'est-à-dire que vous n'avez pas l'opportunité de passer plusieurs examens. Vous devez choisir un seul examen. D'accord. Merci, parce qu'il y a d'autres questions, mais vous avez déjà donc vous avez donc évoqué donc toutes les informations dans votre intervention. Et Bon, je vais seulement c'est donner la seule quelques question que je peux poser. Oui. S'il y a d'autres questions, je t'écoute. Oui, Sinon, monsieur. je vais donner des conseils pour le test oral généralement. Oui, donc donnez-nous donc quelques conseils concernant le test oral. Bon, pour le test oral, bon, la première chose que je veux dire aux étudiants, il faut limiter le champ du master, parce que il y a une énorme erreur qui fait les étudiants, c'est-à-dire choisir des masters de différents domaines. C'est cela qui engendre que les étudiants auront la nécessité de préparer plusieurs matières. Et c'est faux ça. Il faut choisir des masters qui sont de même catégorie pour limiter le champ des matières à préparer. Deuxièmement, il faudra avoir la confiance en soi, parce que c'est un grand problème. Moi, personnellement, je connais plusieurs étudiants qui ont un grand talent, qui ont beaucoup de potentiel, mais malheureusement, ils n'ont pas la confiance en soi. Durant l'examen de l'oral, il y a le stress, le trac, alors ils perdent tout et ils ne savent plus quoi dire et ils ne savent plus comment répondre. Alors, c'est nécessaire d'avoir la confiance en soi, c'est nécessaire d'être confortable, c'est nécessaire de prendre votre temps. Ce n'est pas un examen de quelque chose qui est magique, c'est seulement un examen du master. Alors, il faut seulement maîtriser votre matière et avoir la conscience en soi et parler doucement. Et une autre chose que je vais ajouter, puisque s'il y a des étudiants qui vont passer des autres examens dans différentes villes marocaines, le problème, c'est qu'il faut maîtriser un peu la langue française. Il faut maîtriser un peu la langue française parce que c'est un grand problème. Surtout pour nous, les étudiants du Sud, on ne maîtrise pas beaucoup la langue française. Et lorsque tu vas passer les examens dans des autres villes, tu trouves qu'il y a des personnes qui parlent couramment et magnifiquement le français. Alors, il faut maîtriser un peu la langue française. Bon, et quatrièmement, il faut maîtriser les matières à préparer. Il faut savoir quels sont déjà les examens anciens, quelles sont les matières fondamentales de ce master-là. Et enfin, je pense que vous allez réussir sûrement pour ce master-là. Et une chose autre, je vais ajouter une autre chose. Bon, déjà, c'est un master qui convient les étudiants qui ont un profil économique, mais les étudiants de la gestion eux-mêmes peuvent postuler pour ce master-là.
C'est-à-dire, il n'y a pas de discrimination. Tous les étudiants peuvent postuler. D'accord. Donc, j'ai reçu d'autres questions. Donc, concernant la mention, ou bien donc, la note pour accepter donc, à ce master, Bah, vous avez collecté les bonnes la questions. mention. Vous avez collecté les bonnes questions. Ouais. Bon, pour la note, Oui, déjà, pour il faut savoir que les masters de l'économie ne sont pas exigeants, c'est-à-dire ils ne demandent pas des hautes notes. Bon, pour ce master-là, il suffit d'avoir, par exemple, 11 ou 10,5. Si vous avez 10,5 ou 11, vous aurez la chance d'être convoqué pour passer le test écrit. Bon, et déjà, je dis ça toujours par expérience parce que j'ai passé plusieurs masters. Les masters de l'économie, ils ne demandent pas des hauts notes. Il suffit d'avoir, par exemple, 11 et au minimum 10,5. 10,5. 10,5. 10,5 pour passer l'écrit. Et concernant l'écrit, est-ce que sous forme de QCM ou bien des questions comme ça classiques? Bon, pour l'écrit, bon, c'est difficile de faire un examen sous forme de dissertation parce qu'il y a beaucoup de candidats et cela va nécessiter beaucoup de temps. Alors, l'examen, c'est comme la fac de Agadir, ce sont des examens bon, sous forme QCM, mais presque, je pense, 40, il y a 40 questions. Il y a des questions qui concernent la partie théorique et des questions qui concernent la partie empirique. Dans la partie empirique, vous allez passer la macroéconomique, le microéconomique et les probabilités. Et peut-être l'année prochaine, ils peuvent ajouter l'économétrie dans l'examen, le concours. Mais je pense que les trois qui sont plus demandés, ce sont la macro, micro et les probabilités dans la partie empirique. Dans la partie théorique, il y a l'économie monétaire et les problèmes économiques et sociaux et les connaissances de base sur les politiques économiques. Oui. Il y a encore une question donc, d'un étudiant. Est-ce que la plupart des masters d'hypnosol, donc depuis l'année dernière, les seuils ont été vers donc, 10,5. Je pense à ce que vous avez dit en fait. Donc, 10,5. bon, parce que moi j'ai déjà passé des concours dans des différentes facultés à Rabat, à Casa, mais pour Agadir, bon, le master d'économie et finances alternatives, il y a analyse des politiques économiques et bon, ils n'ont pas fixé une autre note presque 10,5, mais le master d'économie appliquée, ils ont demandé 12 dans la licence. C'est-à-dire, ce n'est pas Donc, tous 12. les masters, mais je dis que la majorité des masters de l'économie, soit à Agadir, soit à Rabat, soit à Marrakech, soit à Mohammedia, soit à Casa, ils ne demandent pas des hauts notes. Il suffit d'avoir 11. Et il y a des masters qui font la sélection par 10,5. Ce n'est pas comme la gestion. La gestion, elle demande des hauts notes. D'accord. Donc, je vous remercie encore une fois, monsieur Abdelali. J'ai une seule chose à ajouter parce que c'est une chose fondamentale et qui m'énerve un peu. Si tu le permets. Oui, tout à fait. Bon, déjà, il y a une polémique, il y a une controverse ridicule sur la différence entre la gestion et l'économie. Il y a des étudiants qui disent que l'économie n'a pas de débouché, n'a pas de potentiel, mais ce n'est pas juste parce que la seule différence entre l'économie et la gestion, c'est que la gestion, elle traite le domaine des entreprises, c'est-à-dire l'analyse microéconomique, et pour l'économie, elle traite le domaine macroéconomique, c'est-à-dire l'économie globale, et par exemple le rôle étatique et le rôle économique de l'État. Alors, la seule différence entre les deux, c'est une question des préférences, c'est une question des compétences. Il ne faut pas dire que cette matière, cette branche a des débouchés, et celle-là n'a pas de débouchés, parce que c'est une chose bizarre. C'est une chose bizarre. Et pour les deux branches, il y a un côté théorique de la gestion, il y a un côté pratique. Et la même chose pour l'économie, il y a un côté pratique, il y a un côté théorique. Alors, je ne vois pas qu'il y a une différence magique entre les deux. La seule différence, c'est que la gestion, c'est le domaine d'entreprise. L'économie, c'est le domaine de l'économie en général et le rôle économique de l'État. C'est tout.
et j'espère que j'ai fait quelque chose de la bonté. J'espère que j'ai réussi à fournir le plus maximum des données. Et autrefois, je remercie chaleureusement et infiniment le club social de FCGSC Agadir pour l'invitation. Je serai disponible toujours pour vous s'il y a des autres événements. Merci beaucoup. Je vous remercie encore une fois. Merci. Je vous remercie Merci, très monsieur. chaleureusement, monsieur Abdelaziz. Merci, monsieur. Donc, pour les Merci. informations que vous avez. Merci. Alors, bonne chance pour Merci. tous les étudiants. Donc, Bonne chance à vous aussi. merci beaucoup. Donc, avant de finir notre webconférence, Fatima, la présidente du club. Donc, à vous la parole, madame. Merci Youssef. Donc finalement, nous allons arriver à la fin de cette journée qui était on était très heureuse de vous accueillir dans cette journée qui était très riche Oui. des interventions, que ce soit des étudiants ou des professeurs et des doctorants. Donc la seule chose que je vais donner aux étudiants, que vous devrez être TDA. TDA, qu'est-ce qu'un TDA? TDA, c'est le fait d'être très différent des autres. باش نشرحها أكثر ما خصكش تكون بحال الناس كاملين باش أننا نكتسبوا بحال هذه الحاجة هذه. الطالب ما خصوش يبقى محصور ما بين لافاك والكور والبريباراسيون وهذه. Il faut faire d'autres choses, à savoir des projets sociaux, des formations, des stages pour améliorer le niveau, améliorer la personnalité, pour avoir des soft skills. Et je vous remercie tout le public pour leur intervention et leur suivi de ce live. Et à la prochaine, Inch'Allah, dans la 7e édition de l'orientation master en économie et gestion. Merci. Merci. Merci Madame Fatima. Donc, de ma part aussi, je remercie tous les intervenants, les professeurs, doctorants et étudiants, donc pour toutes ces riches d'informations. Donc j'espère qu'on a largement répondu à vos questions et vos attentes. Donc encore une fois, donc je vous remercie beaucoup pour toutes ces informations que vous avez nous apportées. Et donc, à bientôt. Merci. Donc, Youssef, pour le live غادي تونغيسترا يعني واخا نخرجوا تونغيسترا ولا ضروري خصنا نديروا شي حاجه باش تونغيسترا نونغيسترمون غادي يبقى له اللايف في لاباج ديال الفيسبوك. داكور يلا. D'accord. يلا بيانتو. شكرا لكم كاملين. Merci. Au revoir. Merci.